بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، انی لا امزح ولا اقول الا حقا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائنگائیں، ما مذاق و مسکرا کناں، بلے راست گوشاں، حق گوشاں۔ منی عزیز واجہاں، چہ حدیثا چہ معلوم بو کہ مذاق و مسکرا یک مشروعیں چیزے، یک جائزیں چیزے۔ مردم مذاق و مسکرا بکن، بلے مذاق و مسکرہ آدابانی لحاظا بکن گوں۔ مذاق و مسکرہ لمٹا حدا پار مکن۔ یعنی آہیے پیشہ، آہیے کار صرف اور صرف مذاق مبی۔ امام غزالی رحمہ اللہ وتی کتاب توکا نبشتہ کن، گوشی مرچی مردمانی یک بلاہیں غلطی ہمشیں کہ آہاں مذاق و مسکرا وتی پیشہ جوڑ کتا۔ تو بیائے چاریں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مذاق چونیں بوتگاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ من مذاق و مسکرا کناں، بلے راست گوشاں۔ چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مذاق و مسکرا یکے ہمشیں کہ واجہ کرا یک مردمے کیتیں، گوشی کہ منا یک ہشتری ضرورت ایں، یک سواری کہ منا یک ہشترے بدے۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ من ترا یک ہشتری چکے دیاں۔ گڑا آ گوشگا لگی کہ من ہشتری چکا چون کناں؟ منا بلاہیں ٹوہیں ہشتری ضرورت ایں، منا ٹوہیں ہشترے کاریں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ ٹوہیں ہشتر زنا ہشترے چک نہ ایں۔ تو اے یک مذاق یا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ، بلے راست یا ٹوہیں ہشتر ہوں ہشتری ءِ چکیں۔ تو ہمے وڑا دگہ یک مذاق پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کہ یک جنیں آدمے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ کرا کیتیں، گوشی کہ منی واسطہ دعا بکن کہ اللہ تعالی منا جنتا داخل بکن۔ گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ اللہ تعالی پیریناں جنتا داخل نہ کن۔ اے بیچارہ پریشان بی۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشی کہ اللہ تعالی پیریناں نوجوان کنت و داخل کن۔ فجعلناهن ابکارا، یعنی قیامت روچا پیریں درہا نوجوان بنت و جنتا داخل باں۔ تو دگہ یک پیغمبر صلی اللہ علیہ وسلم مذاقے کہ واجہا گوں یک صحابی یا گوشت، مخاطب کو گوشت کہ اے دو گوش۔ تو حالانکہ انسان ءِ دو گوش باں، انسان چار گوشے نہ ہے۔ تو واجہ مذاق و مسکرہ ہرچی کہ بوتگاں، آ درہا راست بوتگاں۔ تو ہمے وڑا اگاں یک مردمے ہر وہد مذاق و مسکرہ بکنت تو آئی مذاق و مسکرہ گناہ بباں۔ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک مردمے دنیا ءِ تہا بکندیت و مذاق بکنت و گناہ بکن، یعنی بکندیت و گناہ بکن دنیا ءِ تہا، گڑا قیامت ءِ روچا گریت و جہنما روتیں۔ تو مردم مذاق و مسکرہ بکن، اے سیل و تفریح ءِ واسطہ، انسان ءِ طبیعت ءِ واسطہ شراں، بلے ادب و آدابانی لحاظا بکن گو۔ و لہتیں ہنچیں چیزاں کہ آہانی سرا مذاق کنگ حرام ایں۔ اللہ رب العالمین ءِ سرا مذاق و مسکرہ کنگ حرام ایں۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سرا مذاق و مسکرہ کنگ حرام ایں۔ دین ءِ سرا، شریعت ءِ سرا، قرآن و حدیث ءِ سرا، اشانی سرا مذاق و مسکرہ کنگ جائز نہ ایں۔ تو من تو مذاق و مسکرہ بکنیں و بکندیں، وتی زندگی ءَ گل بکنیں، وتارا شادان بکنیں، وتارا وش و وشحال بکنیں، بلے چشیں حرکت مکنیں کہ آ گناہی ءِ توکا بروتیں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین ءِ سمجھگ ءِ و فہمگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔